are from? from? Me? Yeah. From UAE. Really? Yes. Yeah, okay, see you don't my look face. Like. Yeah, yeah, yeah. Alhamdulillah, you look good. خلينا نشوف قلم زبا. شو تقولي لتي؟ You will play? Ah, play. والله I don't have people, many people. يعني ما. Do you have wife? No. Do you have money? Yes, I have money. Alhamdulillah. How much money you have? شو how much money شو بنك شو بنك فول لا يعني I have money but most so you don't have wife right no habibti ها no habibti okay الحمد لله حبيبتي عوار راس you know عوار راس no عوار راس يعني هد عوار وايد عوار يعني ميجا زنم دماغ زنم مستزمو بين ميجا حبيبتي سردار دي أستا I have money oh رازي قال I have money جيم بولين اوكي good what's your name my name طراق you know طراق what do you mean طراق دوست عزيز افسون همراي طراق كف طخ طراق No, your real name. Trag. Yes. Maga nom ma trag asta zebo. Trag. Wa alaikum salam. Nice name, صح? Yeah, very nice. عرفت انت شو اسمك اللي فوق شو اسمك؟ من وين انت؟ من الجزائر ولا شو؟ لا مو من الجزائر، هي ساكنة في كندا ومن افغانستان وانا من افغانستان بس ساكنة في دبي. افغانهم هي والله العظيم احسن ناس ياكلون لحوم وايد صح افغانستان ياكلون لحم وايد صح ولا يحبون اللحم هي عايشه زبان ترجمه بكم ما يفهمون يفهموا ميجي يا خلت ميجا مردم افغانستان زياد جوشت ما يخورن ما قفتن بالي ليش حشون I don't speak too much Arabic, just little bit. لا تتكلموا أنا أفغاني أحسكم لا أنا I make ترجمة for her. She's saying what you're talking because هاي ما أعرف عربي. أوكي. الحين فهمت. I know only two three words. حبيبي كيف حالكم حبيبتي الحمد لله شكرا. That's it. خلاص. يلا حبيبي خلاص. زين علموني أفغاني. كيف تكلمون افغاني علموني كلمه يعني اوكي if you want to say how are you you have to say chitorasti chitorasti جي حسن كيف بولا chitorasti ايه خوب استم انا اي ويل سي قدم رجلك لاري وسراسه خمس انا ام جود والله ما اعرف كلامكم شوي صعب صراحه just for time pass i don't know okay drag and i will we will see you next time inshallah okay inshallah thank you take care bye كل افغانيين داشين عندي انا ما اعرفكم اوكي باي الحين انت كيزاشا ولا انا كيزاشا زبا يا كياستا ميجا كي كنت مكاسي مارا ميوت كده ده just for time pass no nobody muted nobody mute her اوكي زبا بيار كي اكي ديگار بيارين نامشم چی بودرت؟ والا؟ گیم سعی میزنی نه اینی با اینی خوب گیم میزنه اینی بچا. حالا بیای. چی؟ بارش خندی میکنه یا گیم میزنه پشترم مردی کم کسی نه ما شبیر من نه. یه پشترم یکی مرا خوب سعی لگلاتا تا بزرگتر.
she already said that you're not Arman Manana. She already said that you're not mute. Manana, let me see her. Ya hello, ya hello. Hi, Bilal. Hi. Hosai? Hosai. Hosai, how are you? I'm good, how are you? Oh, Manana. I'm fine. Kitab Akwan, Manana. Where are you from? Hi, Bilal, how are you? I'm fine, how are you? Good. Are you okay? Manana, Kurban. Good. Where are you from, Bilal? I'm from Syria. Oh, mashallah. So where do you stay? Where do you live? Dubai. In Dubai. Oh, really? Nice, nice. And you? Dubai. Really? Yeah. Dubai. You look like a doctor. Really? Yes. What I'm do a you do? In love. Oh, really? In love. No, doctor of heart or a doctor of mind? Wazir Manana. In heart. ما يخليه يفتح سلطان بسرعة عند أعداد كبيرة. نادي داني مسكين دختار أنا اللي دخيرك يدود أنا أبغاني إنجايتين. وربو. يا دو عند داني. علي أسخن ده دام كل أنا مثلاً زبا. Where are you from? He doctor. We are from Afghanistan. Bilal, you have somebody who will play with us for yeah, person yes, game? Yes, yes, yes. Of course. يلا. Pick the person who's there. One second. Yeah, one second. Give me bring me some guy, nice, handsome guy. Yeah, I'll give you one very strong guy. Yes, very strong guy. Doctor, وعليكم السلام دكتور سلامنا وعليكم السلام قربان فهم دكتور هنا مخل خداك مع سوزين كتر من سات نيك أنا مجھے بہت حسی آ رہی ہے في الحال thank you قدرت دا friends double tap ما بريك دا خان يلا يا جماعة وينو عبد هذا وعليكم السلام خليف دا أرمان وانا خليف جير دا double tap اوكي تسو تكديس يا جماعة double tap دبل كاب ني دبل تاب اي دبل كاب دبل كاب دس دبل كاب دبل تاب ترجم لكم ما في مشكله كيسا هي تي كي اوه تي كي تي كي وي دونت سي كيسا هي تي كي وي سي سينجي دس اوردو اوردو معلوم اوردو معلوم اوردو معلوم ہے بٹ وي دونت سپیک اوردو دیٹس آئی مین وی سپیک اوردو وی نو But our language is Farsi and Dari and Pashto. Really, Farsi? Chitori? Alhamdulillah. Alhamdulillah. What is Chitori? Wallah, Alhamdulillah. Jad Ganjai? Muyoku Jai? Suhaila, only I know one word, Chitori. No problem, we'll teach you, inshallah. Inshallah. Wait, and I will... Okay. I'm in Dubai. Who brings this guy? السلام عليكم. زي بعدك تزيد ده بقايا كاسة كريم يكني. كيف الحال؟ بعد ولا اثنين. حياك الله مبارك. هلا. مبارك. Who's مبارك؟ You or you? بس. منو عيد ومنو مبارك؟ انت اثنين صح منو عيد ومنو مبارك؟ انا مبارك وهذا عيد. عيد مبارك. اوكي اوكي اوكي. العب بلاي بلاي. Game? Yes, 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 yes. Okay. Come on. I want to play with you. Yalla, tu eto chizai mere, kho. Tu eto chikomai, kai nao. Sa, yalla, gus. Alo, salam alaikum, Abu Shanab. Wa alaikum salam, ya akhtar, hayyak Allah. Alak fufu rahbi wa sa'ada. Gus, yalla. Stand to your rabba. What? جولة يلا وين ما في جولة هات جولة يلا أرسل جولة صبر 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 أنا مستعجل لأنك دقيقة واحد دقيقة وين كيف طلعت وعليكم السلام برا جولة لازم أربع نفر أي لا أنا مستعجل لأني أحببتك يعني شفت أي لكن إن شاء الله أنت عندك أنت من سعودي صح؟ لا لا ما من سعودي وين سعودي لا ما أنا من سعودي أبو سير حبيب الغد حبيب الظلم سهلا الخير ابو شنب حي الله ولا تستاهل تستاهل ابو شنب ابو شنب انتم من وين انتم من وين يا اخي ما انت ايش بدك من هذا السؤال انا من دوله عربيه ومسلم اوكي الحمد لله بس انا اعرف من دوله عربيه عندكم بقاله عندكم بقاله قريب بيت
بقالة؟ طيب انت بس تفوزين، حنا البقالة عندنا بالبيت اللي فزتي، انا عارف قاعد تسأليني. ما عندك مشكلة، فوزي والبقالة في البيت ما عندك مشكلة، تسلم لي هالضحكة. أمورة ما تشم ما تشم هيا الله وين كما شو كمان الشامة ها أبو شنب من محنا جوشكو جوشكو أبو شنب أول سوي حكم بعدين الأب أول سوي حكم يلا إيش أحكمي هاتي حكم إيش سوي هاتي تبين بوس أبوسك آه أسمعي أسمعي وين أنت لا تروح أسمعي هوساي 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 أسمعي هاي إيه باس كيف مش أسمعي انت تبين اقعد تبين بس ابوسك ما في اي مشكله ابو شام ويت يلا دي بوي تشميغا طيب تبين انا بالحكم اول شيء ميغا اگر باتي اگر بوسه مي خوي بوسه بارت ميتون طيب الله يجدها وش تسوي اسمعي ابي طبعا انت والمتابعين اللي عندك على راس فضلين وقولي لهم يتابعونا ابو شنب ابو شام لا انا احبك في الله ايوه انت عارف يلا كوتشا ابو شام كوتشا ابو شام كوتشا كيتشا كيتشا شو دخرابي مغزى ما يخربكو كيتشا يخبل بوصه مخله كيتشا ابو شام والله يا ترو خلاص ثلاثي يلعب يلعب معي انت شعره خالص غريب اوام معلوم غريبك شعره خان ثلاثي ماني بربع انت تيجي ذا خطو بك يا راسكو جافي هلا ذا غزي بقول له كيشا هلا ما شاء الله امبيش ما شاء الله كنت شاكوس اور کیا حال ہے بالکل ٹھیک ٹھاک ہم سنیں اپ کیسے ہیں اللہ اس خان دم مر دم خون بس ٹھیک ہے ٹھیک ہے اے 50 60 میوٹ کم نے بڑا کھینا دیا